20 70 تے 20 90 تے 10 100 روپیہ۔ اے تاں صرف 100 روپیہ ہے۔ ہیلو جی، تو السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت نال۔ اڄ ہک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ زبردست موسم، زبردست جگہ، زبردست لوکیشن۔ تہاکوں اڳلے دی ولاگ دے وچ ݙکھایا ہم کہ اتھاں کہ ٹوٹلی دھند ہے، کوئی سورج، کجھ شے، کوئی چیز وی تہاکوں کلیئرلی کائنا نظردی پئی۔ بٹ اڄ خوبصورت سورج ساݙے علاقے دے وچ جیڑھے ویلے اے آ کھڑدے نا، ول علاقے دی رونق ہی وکھری ہوندی ہے۔ تاں ویور، اڄ زبردست جیہا ولاگ سٹارٹ کر ݙتے، تاں ولاگ سٹارٹ کرݨ پہلے سارے چینل کریو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کرنے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تاں میرا بھرا میرے نال گھاہ کپاوݨ آئے ودے، تاں میں کہیا اڄ کیوں نہ ایں خوبصورت جاہ تے 12 وڄے سجھ نکھتے، 12، 1 وڄے۔ تاں اے ہݨ علاقے دا خوبصورت ویو ہے۔ تاں اساں ڄلدے پیوں چاچے حفیظ کنے۔ چاچا حفیظ، السلام علیکم۔ تیݙی آواز حالی کائنی آئی۔ السلام علیکم۔ کیا حال ہے سوہݨا؟ ٹھیک ہے وے؟ الیندا نہیں پیا، صرف اشارہ کریندا ٻیٹھے، ہݨ اشارے نال سمجھ آوݨی ہے۔ ہیں؟ اے ہے وے سارے علاقے دی شان سردار حفیظ خان صاحب۔ تاں سر، الاؤ کجھ اپݨے الفاظ تاں سݨاؤ ساکوں۔ اچھا، ٹھیک ہے وے۔ الا تے ݙساؤ نا، ایویں اشارے نال تاں پتہ نہیں لڳدا نا۔ ہیں؟ الیندے ٻیٹھو، کتھاں الیندے ٻیٹھو؟ سمجھ تاں آندی کہ تہاکوں سمجھ آندی پئی تاں یار، ݙساؤ چا میکوں۔ اچھا، ہنے کو ہک کم تاں کر میرا۔ چاچا، ہک کم، چھوٹا جیہا کم ہے میرا۔ صرف میرے ویوریں کوں آکھ چا، ہنے چینل کوں لائک کرو۔ آکھ ہاں۔ ݙاہ نہیں آندا۔ چلو خیر یار، نہیں آندا چاچا، چاچے دی مرضی۔ تاں اساں ڄلدے پیوں گھاہ کپݨ۔ اٹھیا وے، ڈرٹھ مار تے ٻہہ تھیندی جتھاں کہ تیکوں جاہ ملدی ہے۔ اے اتنا لوگ ہے۔ تاں سوناٹا اپݨی کھڑی ہے، تے ڄلدے پیوں گھاہ کپݨ۔ اتھوں دا تہاکوں ویو ݙکھیندوں۔ ماشاءاللہ خوبصورت۔ اڄ ہک دفعہ ول رونق دے وچ آ ڳئے میرا گاؤں۔ 3 ݙینہہ بعد اڄ ول سورج ہے، 3 ݙینہہ بعد۔ کل اے صرف ادھے گھنٹے واسطے، بٹ سردی ول اتنی پے ڳئی ہے جیڑھے اے ڳئے، ول سوچ کری تہاݙی۔ بٹ اڄ الحمدللہ، الحمدللہ، کجھ سردی کم تھی ڳئی ہے تے سورج وی آ ڳئے۔ باقی ڄلدوں گھاہ کپیندوں، فی الحال واسطے ساکوں ݙیوو اجازت، اللہ حافظ۔ تاں ویور، اے آ ڳئے ہݨ میرا گھاہ، تاں ہݨ ایکوں کپݨے۔ فی الحال واسطے میکوں 2 منٹ دی صرف چھٹی ݙیو چا، 2 توں 4 منٹ دی، تاکہ میں اپݨا گھاہ فائنل کر گھناں۔ ول ملدا تاں چھوٹی جیہی بریک، چھوٹے جیہے وقفے دے نال۔ اتھاں گر جیڑھا اے ویو ہوندے نا، اے تاں ول ہیندی عجب چس ہے۔ باقی ملدا تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔ پر چاہے جو سورج نکھتا کھڑے، ول وی گھاہ دے اتے اتنا پرنیال ہے، چیک کرو۔ ہتھ شتھ پس ڳئے نے، اڄݨ وی گھاہ دے اتے پرنیال ہے۔ تاں گھاہ شاہ کپ گھدے سے، ہݨ بھرا میرا تازہ گھاہ کپ تے رکھیندا ڳئے۔ اڄݨ وی رکھیندا ودے، شودا مصروف ودے ڈھڳ سارا۔ باقی تہاکوں ملدوں گھر پہنچ تے، فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔ ویور، الحمدللہ گھاہ وغیرہ کپ تے ہݨ واپسی گھر روانہ تھئے ویندوں۔ خوبصورت سورج دا نظارہ کریندے ہوئے۔ اڄ تھوڑا جیہا گھاہ زیادہ ہا تاں ہکوا سٹیے۔ تاں باقی گھر ڄل تے ملدوں، فی الحال واسطے اللہ حافظ۔ اجازت، میرا ہک گاہک آیا کھڑے۔ السلام علیکم۔ ایݙے آ ونڄو، تساں زہر کنے تھیندے پئے۔ ہاں سر، سردی شردی کنے چیک کرو، شنیل وغیرہ دے کوٹ شوٹ تے اے کتنے دی گھدی ہے وے؟ اچا، تھوڑی آواز سمجھ نہیں آندی تہاݙی، میں حیران ہاں۔ اچھا، کتنے دی ہے؟ کوئی 100 ڈالر دی؟ کیا پتہ؟ اتھاں ہݨ میرے سوٹ ݙیکھݨ آئے ہو یا میکوں ݙیکھݨ آئے ہو؟ سب توں پہلے میکوں اے چیز کنفرم کرو۔ میں سوٹ کیونکہ ویور سٹار ہاں نا، میں پتہ نہیں لڳدا نا، کوئی کتھوں پتہ گھن تے آ سڳدے جو کہ یار ایکوں ملے ہوں۔ تاں میں سمجھ کھڑا جو کہ میرا گاہک ہے۔ سب توں پہلے میکوں ݙساں، میرا فین ہے یا گاہک ہے؟ میں سئیں گاہک ہاں۔ گاہک ہے۔ تاں کیا سوٹ شوٹ ݙیکھ گھدی، کیا پسند ہے تیکوں؟ سر، اے والا سوٹ۔ اے یار، تہاکوں سوٹ پورا کائنا ہوسی میرے خیال دے وچ تاں۔ تاں تساں اپݨے طریقے والا سوٹ آ تے ݙیکھو ایݙوں۔ اے جیڑھا تہاݙا سائز دا کھڑے۔ کتنی سائز ہے؟ او ایݙے تہاݙے سائز دے سوٹ کھڑن، چیک کرو تساں۔ کتنی سائز ہے نا؟ تہاکوں سائز کتنی آندے؟ 32 آ جاسی۔ 32 سائز ہوندے تہاکوں؟ نہ کرو یار۔ 32 سائز والے کھڑے I think, 32، 30 size ہے، اے آویسی اللہ کریسی تہاکوں۔ چیک تاں کرو۔ سر کہنا یہ چھوٹا ہے۔ یار، اے تاں خود چھوٹا ہے، توں جوان ہے، تکڑا ہے۔ ہک منٹ ول ݙیہدوں اتھاں کہ اے سارے کھڑے تاں 30 دن۔ اچھا، ہک منٹ، میں انہاں دا سوٹ ڳول گھناں، ول ملدا تھوڑی دیر بعد۔ 32 سائز ہے، چیک کر۔ اے پورا پورا 32 سائز ہے۔ پچھوں کھڑا ہوݨا پوسی، پور تے تھی، پور تے، کنڈ اور تے ݙکھا، کنڈ ݙکھا۔ تیکوں کیا تھی ڳئے؟ ایکوں سدھا کر۔ اے سدھا کر، ایندی ٻانہہ ٹپا۔ ہݨ پور تے ݙیکھ۔ اے سوٹ تیکوں پورا ہے۔ اے کھلا وی ہے، کنفرملی پورا ہے تیکوں سوٹ۔ اگر گھنݨ چاہے، ایندی پرائس ہے 1450 روپے۔ 1450 روپے۔ پسند آوے تہاکوں، کیا گھنݨے یا صرف ݙیکھݨا ہے؟ میں سئیں گھنݨا ہے۔ تے ہݨ گھنسو یا؟ ہاں۔ ہݨ نا، ہݨ پیسے شیسے ہن پئے، ایویں صرف میں بدوالی؟ ہن پئے۔ مال کڈھو ہاں بھئی، مال ݙکھاؤ ول، سوٹ تہاݙا ریڈی دی والا دے وچ سلوار وی ہے پئی۔ لڳدے کہ وݙا کیش ہے جیڑھا اوکھا کریندا پئے۔ چیک کرو، لڳدے 5، 5، 6، 6 ہزار دیاں دڳی ہے، جیندے وچ نوٹ کڈھیندا پئے، سیٹ کریندا پئے۔ ایݙے تاں ݙیکھ وے یار، نمی کھسیندا میں تاں۔ اے کیا ہے؟ اے 50، 20، 70 تے 20، 90 تے 10، 100 روپیہ۔ اے تاں صرف 100 روپیہ ہے۔ اے 100 روپے دا سوٹ گھنݨا ہے، 1450 روپے صرف ایندا توں 1.1% ݙیندا پئیں صرف۔ ہیں؟ جا۔ بھائی جان، اتنے دا سوٹ نہیں آندا، اے تساں اپݨے پیسے رکھو، جݙاں پیسے تھیون ول آ ونڄے، اپݨا سوٹ گھن ونڄے۔ اے میں تہاݙے کیتے رکھ ݙیساں، اے گھنو۔ میکوں پسند ہے۔ اے گھنو، میں تہاݙے کیتے رکھ ݙیساں، اے 100 روپے دا سوٹ تاں نہیں آندا۔ باقی میں ڈیل کر گھناں۔ نے تساں 100 روپے اپݨا چا تے کوئی شے بلا کھاؤ، اے سوٹ شوٹ ایندا نہیں آندا۔ ویور، ہݨ چیک کرو، تساں کپڑا چیک کرو، سوٹ چیک کرو، اے ہݨ 100 روپے چا تے آیا کھڑے، جو میکوں 100 روپے سوٹ ݙے۔ یار، ایں تاں نہیں ہوندا نا، میں ہݨ ہر چیز دا پتہ کیا ریٹ۔ ہݨ پتہ لڳ ڳیا نا، نیکسٹ ٹائم پیسے چا تے تہاݙے کیتے میں سوٹ انشاءاللہ تہاکوں ہی سوٹ دا نا ڈبل قیمت ݙے ݙیسوں۔ ہاری۔ انشاءاللہ تہاݙے کیتے میں سوٹ الگ کر تے پر کونے دے وچ کھڑیندا پیاں۔ تساں جݙاں پیسے چا تے آؤ، اوں ݙینہہ تہاکوں مل ویسی۔ او اصل ہے، تہاکوں پتہ ہے اے ٹی ایم دا جیڑھا مسئلہ ہوندے، رش ہوندے، پیسے نکلدے۔ بندہ تاں جوان ویکھو، جوان ویکھو لڳدا پاورفل وے پیسے والا۔ کتھاں اے ٹی ایم کارڈ ݙکھا؟ او گھر ہے، میں نال چا تے ٹراں کے کھس گھنے۔ اے وی تھی سڳدے۔ باقی خیر، انشاءاللہ نیکسٹ ٹائم جݙاں اے ٹی ایم فری تھی وے، پیسہ نکل وے تے ول ساݙی چھوٹی جئی شاپ تے وے تے۔ صحیح۔ اوئے، چالی تلا وڑو۔ بجلی آ ڳئی؟ جی ہاں سر، آ ڳیا۔ آ ڳیا۔ میں اتھاں ہوندا کائنی ہویا۔ سر، میں او سامݨے طاہر دی دکان تے بیٹھا۔ ہاں، تساں اتھی بیٹھ ٻہو، کہیں ویلے میں اتھاں، کہیں ویلے اے بندہ تھی ہونا۔ باقی ملداں تھوڑی دیر بعد یار، تیکوں ݙینا اجازت، توں ونڄ، اے سوٹ تیرے وس دا کائنی۔ اے انہیں کوں رکھ ݙیو، میرے کیتے ہک سوٹ اے میں الگ کر تے رکھ ݙینا، جݙاں تساں پیسے چا تے آؤ، ول تہاکوں مل ویسی۔ ٹھیک ہے؟ ایندی ڈبل قیمت تہاکوں۔ اللہ حافظ۔ باقی انہیں کوں آکھ چاہیدے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اوکے، ٹھیک ہے۔ اللہ۔